جاڳ رہے ہو؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے زمانہ اقدس دے اندر ہک دف دا ثبوت ہے کہ حضور دے سامݨے دف نال نعت پڑھی ڳئی، لیکن ہݨ جیڑھے نے دف نہیں ہے تاں ڈھول چائی ودے نے۔ اے پرچی آئی ہے، اودا میں جواب ݙیندا ٻیٹھاں، توجہ ہے۔ تے وت ظلم انہیں بہوں، ڈھولکی مسیت تے ٹھوکی ٻیٹھے۔ بچݨا چاہیدا، توجہ ہے۔